بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، سامعین، اقبال تبسم کا سلام۔ آج میرے ساتھ جو شخصیت موجود ہے، ان کا لیڈز سے تعلق ہے، برطانیہ سے۔ آج یہ ڈڈیال تشریف لائے ہیں۔ بنیادی طور پہ ان کا تعلق جو ہے وہ چکسواری سے ہے اور وہاں پہ یہ کس علاقے سے تعلق رکھتے ہیں، یہ خود ہی بتائیں گے۔ تو میں نے کہا چلیں، آج اتفاقاً یہ ہمارے ساتھ موجود ہیں، ٹک ٹاکر بھی ہیں یہ، اور ان کی گفتگو آپ کے نظر کروں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ آپ کا نام؟ قربان حسین۔ اچھا، قربان صاحب، کب تشریف لائے اپنے وطن؟ میں تقریباً 3 ہفتے ہو گئے ہیں یہاں آئے ہوئے۔ ٹھیک ہو گیا۔ تو یہ 3 ہفتے آپ کے کیسے گزرے؟ چاہو تو اپنی زبان چ بھی گل کری سکنے ہو ویسے۔ اصلی اے 3 ہفتے بڑے پیارے گزرے، پتہ ہی نہیں لگنا دیہاڑا، صبح جیہڑا نا، شام نا پتہ ہی نہیں لگنا اتنا، پتہ ہے، اتنا جلدی جیہڑا نا وقت گزری گیا۔ اس نی وجہ ہے ویلے ہو تاں؟ بالکل، ویلے ہاں اور دوستاں یاراں ملاقاتاں، ادھر جاؤ، ادھر جاؤ، ادھر جی روٹی پکی ہوئی ہے، ادھر روٹی پکی ہوئی ہے، پھر ظاہر ہے، اے محبتاں جیہڑیاں اتھے اپنے وطن نیاں کچھ ہور ہی ہوئی جانیاں جیہڑا اساں اتھے اچھنے آں، ماشاءاللہ۔ تے جسلے اتھے انگلینڈ ہونے ہو، یو کے چ ہونے ہو تساں، تے اتھے جسلے محنتاں کرنے ہو، تے اس لے کیا ہونا، وی اس لے فوکس کمے آلے پاسے ہونا یا کدرے کدرے ہونا نا، بندے کی پچھے بڑی یاد آنی ہے؟ بالکل جی، ساری یاد ہمیشہ اپنے وطن آلی ہونی ہے، لیکن کم جیہڑا نا، او وی کرنا پینا، کیونکہ بچے، پوتیاں، پوتے، انہاں نے وی لک آفٹر کرنی، اور اتھے وی جیہڑے اپنے فیملی ممبرز ہونے ن، انہاں نے وی لک آفٹر کرنی۔ پتہ ہے، اے سارا پرانا ایک جیہڑا نا، رسم و رواج ہے۔ رسم و رواج ہے۔ جی، بالکل۔ تے جے اتھے نہ لک آفٹر کرسو تے پھر اتھے او لفٹ وی نہیں نہ کرانے ہونے۔ او، اے 100% ٹھیک بنیا، لیکن الحمدللہ سارے جیہڑے نے بڑی محبت، اسپیشلی جیہڑے سارے اپنے دوست یار یو کے نے، عمران صاحب، ساجد صاحب اور ان کے بھائی مہربان صاحب جو یو کے میں ہیں، ان کی محبت تو میں بیان بھی نہیں کر سکتا۔ آج یہ مہربان صاحب اور جو عمران صاحب ہیں، ساجد صاحب، ان کے جو اتنا بڑا گھر ہے، اس کے لان میں اس وقت ہم لوگ بیٹھے ہوئے اور یہ گفتگو کر رہے ہیں۔ تے اے دسو وی فرق کیا فیل کرنے ہو جس اتھے نے لوکاں وچ تے اتھے نے لوکاں وچ؟ اتھے نے لوکاں وچ وی پیار محبت ہے، اتنا بے حد پیار ہے کہ میں بیان نہ کر سکنا۔ تے اتھے وی الحمدللہ اے ہونا دو تھناں نے تاڑی بجنی ہے۔ اے محبت انہاں نی ساری فیملی الحمدللہ بڑیاں تو انہاں نکیاں توڑی سارے ہمیشہ سارے نال، کیونکہ اساں بزنس وچ رہے ہاں اتنے سال، تے انہاں نال ساری اٹیچمنٹ جیہڑی ہے نا، او فیملی آلا ہے بالکل۔ جس طرح اپنی فیملی ہونی ہے، اے جیہڑی فیملی ہے نا انہاں نی، او بالکل جیہڑا نا ویری، ویری کلوز۔ اچھا، قربان صاحب، اے دسو وی جیہڑے ساڑے بچے، انہاں کی اپنے وطن نال اٹریکشن، تساں تاں آونے ہو، تساں نے کیونکہ بڑے اتھے سن، انہاں تو جیہڑے بڑے سن، انہاں نی قبراں اتھے نا۔ تے او ایک چیز مٹی جیہڑی ہے چھکی تے آننی ہے، لیکن جیہڑے ہن آنے آلی نسل تساں نے اگے بچے نو جیہڑے اپنے آپ کی برٹش کہوانے، انہاں کی اس وطن نال کس طرح جوڑسو؟ کیا طریقہ ہونا چاہیے نا تاکہ او اتھے جڑے رہن اس نال؟ طریقہ ایہہ ہے کہ انہیں ہر سال آنو اتھے، جسلے انہیں چھٹیاں ہوئن اتھے اپنے وطن نے سالو، تے زیادہ جیہڑے نا، 80% جیہڑی میجورٹی ہے نا، بچے جیہڑے اچھنے نا، او اس وطن نال اٹیچ ہوئی جانے، کیونکہ اے کھلا ماحول ہے۔ اتھے اندراں وچ بئی بئی پتہ ہے بچے جیہڑا نا او اتنا نہیں انجوائے کرنے، جے اتھے اچھنے تے کھلی فضا تکو، اگے پچھے جسلے تساں نظر مارنے نو، بھئی ساڑے دادے پردادے نی جگہ تکو کتنی بڑی ہے، تے اساں تے نکے نے چھوٹیاں چھوٹیاں کوارٹراں وچ رہنے آں۔ تے اے جیہڑا نا، اے اٹریکشن جیہڑا نا، او اسپیشلی جیہڑا اتھے نے بچے، انہاں واسطے سپورٹ دتی جائے، پلے گراؤنڈ ہونے چاہیے، پارکس ہونے چاہیے، سوئمنگ پولز ہونے چاہیے، کہ ساری جیہڑی آنے والی جنریشن ہے، او دبئی یا موروکو یا سپین یا ترکی جانے کولوں اپنا وطن پروموٹ کرن اور اتھے اچھن۔ اے گورنمنٹ نا کم ہے کہ فیسلٹی دتی جائے، ساری آنے والی نسل ہے، پھر اتھے جیہڑا نا ٹورزم سارا جیہڑا نا پروموٹ کیتا جائے، پروموٹ کیتا جائے، پاکستان اچھا سارا۔ ٹھیک ہے۔ تے اے دسو وی تساں اتھوں گئے سو یا تساں نے اتھے نے بورن ہو تساں؟ نہ، نہ، اساں اتھوں گئے ہاں جی۔ اتھوں گئے ہو تے اتھے کوئی کیا شوق ہونا سی؟ کبڈی کھیڈنے سو، بینی؟ کرکٹ نا شوق ہمیشہ رہیا جی۔ کرکٹ نا شوق رہیا۔ کرکٹ بس۔ کرکٹ۔ تے اتھے جائی تے وی کرکٹ کھیڈیا؟ کھیلنے نے کرکٹ، 20، 25 سال کرکٹ کھیلیا کلب واسطے۔ کلب واسطے؟ کلب کرکٹ، ٹھیک۔ یس۔ ٹھیک ہو گیا۔ تاں ہی اج ساڑے دو کشمیری اس لے جیہڑے نو، ماشاءاللہ، انگلش ٹیم وی جیہڑے نو۔ بالکل جی، ساجد وی ہے، معین وی ہے، ویری کلوز۔ اساں نا اپنا حلقہ ہے چکسواری نا جیہڑا اپنا نکا، کیا ناں سا اپنا؟ نہیں، رشید صاحب، ہاں جی۔ اپنا رشید، جی۔ عادل رشید جیہڑے نے، او وی جیہڑے نا سارے اپنے گراں نے بندے نے، پتہ ہے؟ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ تین ہو گئے نے پھر؟ تین ہو گئے، بالکل۔ ساڑے ڈسٹرکٹ میرپور کی اعزاز ہے جی، ہاں۔ ڈڈیال نے، معین ڈڈیال نام ہے۔ ہاں، بالکل۔ کہ ترے جیہڑے نو او پلیئر اس لے آزاد کشمیر نے، ہاں، ماشاءاللہ۔ بالکل۔ برطانیہ ٹیم ہی کھیڈنے اور ساڑے واسطے بڑے اعزاز نے۔ نہ صرف اس معاملے چ اساں ترقی کیتی ہے، بلکہ یورپ وچ تے اس لے ایم پی جیہڑے ڈسٹرکٹ میرپور نے چار پنج، بالکل، اور سارے اس تو بعد کونسلر۔ ہاں، ہاؤس آف لارڈ نے ممبر۔ بالکل۔ تے اس تو بعد کونسلر اور جیہڑے میئر ہے، انہاں نا حساب ہی کوئی نہیں نا۔ انبلیویبل، سارے علاقے کشمیر نے سارے زیادہ میئر بھی ہیں، اور ہاؤس آف لارڈ بھی ہے نا، الحمدللہ، اور کونسل سارے، ایون چکسواری نے چھ ست کونسل سارے۔ تے اے تساں کوئی پیغام دینا چاہو یو کے نے لوکاں کی، جیہڑے لوگ اتھے می فالو کرنے انہاں کی؟ ماڑی فلم آئی رہی ہے، مائی مدر کشمیر، انشاءاللہ 2-3 سال لگسن اسی بننے، انشاءاللہ۔ تے او ایہہ دسسی تساں وی جیہڑا 60 وچ لوگ گئے ن، تے او انہاں نے جیہڑیاں اولاداں کیاں اتھے سیٹل ہوئی گئیاں، واپس کیاں نہیں آئیاں۔ تساں پروڈیوسر ہو اس نے فلم نے، یا تساں ڈائریکٹر ہو، یا تساں خود کم کرنے ہو؟ نہ، نہ، پروڈیوسر دو ترے بڑیاں کمپنیاں نے، انہاں نا نام میں یوٹیوب نہیں لائی سکنا۔ میں ایکٹر بھی ہاں تے رائٹر بھی ہاں۔ تے اس فلم تو علاوہ اس نا مطلب تساں ہور بھی پھر کدھرے ایکٹنگ کیتی ہوسی نا؟ ایکٹنگ دو ترے فلمیں اساں کیتی ہے جی، انڈین فلمیں کیتی ہے، کشمیری فلمیں، پہلی کشمیری فلم ہوسی انشاءاللہ۔ ٹھیک ہو گیا۔ بڑی گل ہے جی، میرے واسطے بڑا انکشاف والی گل ہے کہ اے ایکٹر بھی ہیں۔ ساڑے لوگ تکو ہر شعبے چ انہاں اپنا ناں کمایا ہے۔ بس جی۔ انگلینڈ وچ جا کے صحافت ہی ناں کمایا، کھیل